بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. مومنین، مومنات، انشاءاللہ ینگ تنگ سق صحت سلامت نی ینگ بو دُوکتُک۔ درے آج کل ن٘انی ری معاشرہ چند سال سونگ کہ ن٘تی مختلف بہنہ مناسبتی کا ن٘تی مسلمانی ناموس، بُومون، بالغ، نابالغ، مختلف شکلی کا کھیونگسے ہرژے چُوگید، ہر مناسبتی کا لو ڈمن نہ یمبو ہرژے چس پو دیو گنگمہ قطعاً ن٘تی شریعتی پاکینگ حرام اِن و گناہ کبیرہ اِن۔ و دیانگ سُوس تعاون تنگ نہ سُوس گا قسمی قدم چِک لینے کھونگ حوصلہ افزائی بیاسے و کھونگ تعاون تنگسید نہ دیون گنگمہ دی گناہ کبیرینگ ملوث اِن۔ و ضرور و ضرور خداوند متعالس دنیا دیکھہ غضب ہرتچہ اِن و قیامت لہ سنگ شدید عقاب یود۔ چیا زیربا نہ بُومون ن٘تانگ انسانونی ناموس اِن، ن٘انی یری حرمت اِن، ن٘انی یری جان بژیک، مال بژیک، بُومون عزیز اِن۔ انسانی جان یود، انسانی مال یود، قیمتی چیز و انسانی ناموس یود۔ و جان، مال قربان چھچے اِن ناموسی مینہ۔ لہذا گا انسان چِگِس مہ شیس پہ کتو، توجہ مید پہ کتو بسید نہ استغفار توبہ بار گوشین و خداس معاف بچے اِن۔ و گا انسان چِگِس شیسے نہ مِنگ نہ دی لہ سُونیانگ تعاون تنگ چِک، دی لہ سُون لہ تشویق تنگ یود نہ حتماً خدای غضب کھوے کا یونگچے اِن۔ لہذا ینگ تنگ مومنین مومناتون ہوشیار دُوکشِک، نابالغ بُومون کتو شعور مید پہ دی 4-5 سال پہ فلو کتو اِن نہ کھونگ نابالغ فلونی کہ گناہ مید، سیدھا گناہ پو یونگچین دی فلونی اتا اما یا سکولی طرف نہ، سکولی ماسٹر یود نہ، ینگ سُو ذمہ دار یود نہ، دیون گنگمہ ملوث گنگمہ کھونگ تیجنگ میان دی گناہ پو یونگسے اِن۔ و اگر بُومون بالغ تھون یودپی بُومو کتو اِن نہ، باقیون سنگ ملوثون گنگمہ گناہگار و بُومون سنگ گناہگار اِن۔ و ن٘انی یری بُومون لہ جوان و نوجوان، ن٘انی یری عزیز، ن٘انی یری مستقبلی دی ناموس لہ ن٘تیس سمجھائی بار گوشین۔ ینگ تنگ درانگ انشاءاللہ 70 سال، 80 سال زندگی بچین، عزت نہ یمبو، سکون نہ یمبو ینتی زندگی بچین۔ اب جوانی نہ نوجوانی کا ینتی زندگیو گناہ آلودہ بسے، ہرژیس نہ، لو نہ، ڈمن نہ و دیگر انسانون گنگمہ، معاشرہ گنگمہ خرابی رول لہ کھیر بی دی عظیم گناہونگ ینگ تنگ مبتلا مہ سونگشِک۔ چہ زیربا نہ ممکن خداس ینتی عمری کا خداس غضب تنگمہ عمر پو کٹ چھا یا زندگی بنا ایک حیوانی زندگی، 70 سال زندگی بچین بے برکت ٹینشن یا گانگس پی زندگی ینگ تنگ مبتلا چھچے اِن۔ خدای غضب جِکس پر گوشین، جوانی کنا خدای تقوی و زورلوکس رعایت بسے دی مسائلون لہ زورچا۔ باقی پروگرامون ینگ مذہبون یود، ینگ کُن یود، ینگ کُن چھا چُک، ن٘تانگ چی چھد، ن٘تانگ اہل بیت رگلوس کھور کھن محمد نہ آل محمد علیہم افضل الصلاۃ والسلامی ن٘تانگ پیروکار اِن۔ حضرت زہرا، حضرت زینبی، حضرت خدیجۃ الکبریٰ علیہم جمیعاً افضل الصلاۃ والسلامی ن٘انی یری امہ سترنگمون کنیز اِن، پیروکار اِن۔ ن٘تانگ چیا دی ژوخ گناہی لہ سونینگ ملوث چِت۔ چنگ کمی مید معاشرینگ پروگرامز رول کھنون لا، اعلیٰ اعلیٰ ذمہ دارون لا چنگ کمی مید، مختلف فرقہ یود، مختلف مذہب یود۔ ینگ کُنی بومون چھنا کھونگ چنگ حرج مید، اما ن٘تی مذہب ینگ دیون گنگمی کا پابندی یود۔ لذا ن٘تانگ ینگ کُن نہ ژوخ بسے دیون ینگ حصہ لینچو بہت افسوس اِن، بہت افسوسناک اِن۔ انشاءاللہ رن٘ی چھوس پیکا، رن٘ی اعتقاد پیکا، ن٘تانگ مضبوط دُوکپی حساب، پابند دُوکپی حساب، خداس ن٘انی کھرانگ کھوری رحمت نہ کھوری برکاتون نازل بچا اِن۔ و دی ژوخ گناہون ینگ اگر گا قسمی فائدے کتو یرانگ ہدیہ طور پر، جائزہ طور پر، انعام طور پر، دی ہرژیس نہ ہلوی وجہ کا دیو حرامی مارین۔ و دیو یرانگ زانگین چمین۔ گناہ بسے کھیونگسپی پینیو، گناہی اجرت، گناہی جائزہ واضح۔ ینگ مجتہدی فتوائی سنگ فرق مید۔ دیو مسلمات فقہ اسلام اِن، مسلمات شریعت نورانی اسلام اِن کہ گناہ ہرژیس ناچنا گناہ عظیم و دی نہ یمبو دی گناہ پیکا یونگسپی مال پو حرامی مال اِن، زانگین چمین۔ و انشاءاللہ ن٘انی یری علماء اُنیس، ژھرمہ ژھونژے اُنیس، شخصیات اُنیس، سیاسی لیڈر اُنیس، کونسلر اُنیس، حاجیون، ٹھیکیدارون، فقط عالم ژمین، تمام یولی سرگورو، یولی نمبردار، گا یول چیانگ شخصیات چی کتو یود نا، رن٘ی ناموس، رن٘ی امہ سترنگمو لا کھسپی کا ادب نہ یمبو، اخلاق نہ یمبو سمجھائی بچا، دی ژوخ غلط دیو لو بولو تھوسین چھچا اِن، دیو کم چھچا مین، دیو زیادہ سے زیادہ چھین یونگ چا اِن۔ اب ن٘تس شیطانی کھا سونگ، ولا تتبعوا خطوات الشیطان۔ قرآن ینگ سخت تاکید سونگس یود، گومبہ گومبہ شیطان رجیمس ن٘تانگ بدتر سے بدتر رول لا۔ سنا چھونژے 4-5 سال پا نابالغ معصوم بچیاں کھیونگسے ہرژے چُکچین زیرچین دے دیون نابالغ اِن، اس میں کوئی حرج۔ دیکھہ نہ جوان رگون، دیکھہ نہ بالغ اُن، دیکھہ نہ دہون گونے ہرژے چُکچا۔ بعض وقتا ن٘تی عطاپے گوز گونے ہرژے چُکچا۔ دینا کُلیا کُلیا دہونون کم چھچا اِن، سترامو چھچا اِن، دیکھہ نہ کُلیا ہرکاؤن فِینگچین، دیکھہ نہ براؤن فِینگچین، اور حالات نازکی کا و بدتر سے بدتری کا ہلیپچا اِن و معاشرہ فحشا نہ منکرات ینگ گنگچا اِن و سُو دیانگ چُکچے تکہ دُوکسید نا۔ سُوس دیانگ امر معروف و نہی از منکر بسپا مید نا، و سُوس دیانگ تشویق تنگسید نا، و سُو دیکھہ راضی یود نا، و سُو ژِکسے چُکچے تکہ دُوکسید نا، یا سُوی لحاظ لہ ہلتسے گنگمہ دی گناہ پنگ ملوث چھچا اِن و مبتلا چھچا اِن و خدای شیتیا اسکیا جواب تنگمہ رگوشہ اِن۔ لہذا عزیزانون، ہُشدار، ہُشدار۔ ن٘ا نہ یری مسائل سیاسی، مسائل دیگر کھوری جگہ کا۔ حب وطنی کھوری جگہ کا۔ انسان رنگی آبا و اجدادی وطن، یول، سرزمین، دیون گنگمہ ہر چیز کھوری جگہ کا۔ حلال طور پر، انسانی طور پر وقار نہ یمبو دی مراسمون گنگمہ ن٘تانگ انجام تنگمہ ینگ چا اِن۔ درے یرانگ محفل چیانگ شربت سنگ تھونگمہ ینید، نعوذ باللہ شراب تھونگنُوک چی چیز۔ خب شراب تھونگسے مینے محفل دن چا مینا۔ بغیر شراب محفل دن مہ ین حلالی کا۔ دیونہ ژوخس ن٘انی یری بومون کھیونگسے ہرژیس تنگسے مینے دے محفل پو رونق چھچا مینا۔ نہ، بغیر ہرژیس، بغیر ناموس، محرم نامحرم گنگمی دون لا مہ کھیونگما ن٘انی یری گا مناسبت چی یود نا، گا جق چی یود نا، وقار نہ یمبو، شان نہ یمبو، منائی با نین چہ یون۔ چنگ کتنگ مجبور مید۔ الا باللہ گناہ ستریسے مید ن٘انی یریس دی جغون منائی می بچا۔ نہ بغیر گناہ ہر شریعت، ہر چھوس، ہر فرقس کھوری شریعتی کا پابند دوکسے ن٘انی یری اہم جغون منائی بنا، ن٘تس رگمو بنا، ن٘تس گا جشن و محفل چِک برقرار بنا، چنگ مشکل مید۔ درے دی سپیرے کا چی چِگی زیرک دیو سیاسی سونگ، نہ سیاسی ژا مین، حتی ن٘انی یری منطقہ بخستون چھد ن٘تی بومونی ن٘تی بوژھونی بخستون چھد۔ ایک بخستون چی ینگ، ن٘ا ردومو بسے قصیدہ تنگسے، ردومو بسے بوژھا بومو گنگمہ، محرم نامحرم گنگمہ، الگ تھلگ بسے، پردہ حجاب رعایت بسے، غلط موزیک مہ تنگمہ، غلط رفتار مہ با، بخستون چی چھد، با شان، با رونق، و خدای رحمت نہ برکت چھد۔ یک وقت چِک جاہل کھہ چِگی کھا سونگسپا، دی بخستون اِن زیرین چی، رگمو اِن زیرین چی، انے می گنگمہ ڈیسے، بومون بوژھا گنگمہ دہونی اشی میدپا، ممکن ہرژے، ممکن موزیک پو تنگمہ، ممکن غلط رفتار سلوک با۔ خب دیکھہ نہ ن٘تی زیرے دی حرامی لس پو مہ بشک زیربا نہ، یا جو یریس بخستونی کا پابندی تنگسے نا۔ ہاں، دیو جاہلانہ سپیرے اِن۔ سوس بخستونی کا پابندی تنگسے مین۔ رگمو با بوس زیرے مین۔ جشن بشک، رگمو بشک۔ رگموی جغ رگمو بشک۔ اما حلال طور پر، حرام و خاص طور پر حرام ینگ ناموسی مسئلہ بہت حساس یود ن٘تی شریعت ینگ۔ خدا سی انشاءاللہ ن٘تنگ گنگمہ اہل بیتی نورانی معارف، قرآنی نورانی معارف کا آشنا سونگسے، آگاہ سونگسے، عمل بسے، ن٘تنگ سعادت دنیا و آخرت نصیب چھوک۔ سلامت دوکشی۔ دیو ینتی سوال چِک یونگما نہ، ن٘ا سی ینتانگ بیان بسے اِن و ینتانگ اجازت دیود، نی دی سپیرو نشر با۔ ہر جگہ، ہر گروہ ینتس نشر بشک۔ انشاءاللہ ن٘تنگ گنگمہ خدای شیتیا سعادت دنیا و آخرت نصیب سونگسے، خدای شیتیا راضی و مرضی قرار چھوک انشاءاللہ۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔